اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو، ديس جا ڀائرو. مير فتح محمد خان بجاڻي، مير شاهزين خان بجاڻي، تعلقي تنگواني جي يوسي نصير ڪوٽ مخدوم توڏو خان بالڪاڻي، مولوي محمد قاسم بالڪاڻي، محمد عثمان بالڪاڻي، يوسي بالڪاڻي ۾ ڳوٺ حاجي وشال خان بالڪاڻي، ڳوٺ ربن خان بالڪاڻي، ڳوٺ مخدوم شفيع محمد بالڪاڻي، ڳوٺ عبدالله بالڪاڻي سميت ٻين برسات متاثر ڳوٺن جي متاثر ڳوٺاڻن ۾ راشن ۽ ٻيو ضروري سامان تقسيم ڪيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. امتحان سخت آ جن جا گهر ٻڏي ويا در بدر جيڪي ٿيا روئي سي سڏن پيا راهون سي تڪن پيا اٿو مدد ڪيو اچو مدد ڪيو اٿو مدد ڪيو اچو مدد ڪيو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. وس وارا ٻڌو صدا جن جا نه اجها رهيا روئي سي سڏن پيا. راهون سي تڪن پيا اٿو مدد ڪيو اچو مدد ڪيو اٿو مدد ڪيو اچو مدد ڪيو.